نعودها لكم، نعودها لكم للشعب الجزائري. إفريقيا الشمالية من ناحية الجيوسياسة، من ناحية الموارد البشرية، من ناحية الموارد الطبيعية، فإنها أوروبا الجنوبية. انتجريوها في رسانكم. برافو خير. المغرب، الجزائر، تونس، ليبيا، مصر. مصر عندها اون بوتيت بارتيكولاريتي نقدروا نحكيوا عليها، سي لا زون مويان اورينتال، دونك اسرائيل اي كومباني. مي هاد الربعه هادو شمال افريقيا راهم يعتبروا جنوب اوروبا، جنوب اوروبا، حنا اوروبا الجنوبيه، اوني اون اوروب. ديالهم ديالهم خياليات. انا تذكر. نو اوني اون اوروب، ميم اركون قالها. ميم الحضاره تاعنا النوميديا ايرا في دي انتراكسيون افيك روم، افيك اتين. ماشي avec le royaume du big bambou. Ça n'avait rien à voir, c'était des échanges avec l'Afrique. Donc, وقلنا لكم هذاك النهار اوروبا يا جماعه راهي محتاجه 95 مليون ايادي عامله. ذات كفاءه او غير كفاءه. حتى اللي صحيح لاباس به يصلح. لازم هتدخل 95 مليون ميغري باش تبقى في المستوى المعيشي تاعها. منين راح تجيبهم؟ من الروس. اي اون كرواسونس اوسي كي نيسيسيت دي كادر دو لا مان دوفر، يا با كو لو فييسمون. اكزاكتومون سي البريزيدون. مي حنا باش نقولهم منين حين يجيبوهم؟ من الماريكان، الماريكان محتاج. من الروس، من الأوروب، الأوروب هي محتاجة. منين؟ من السعودية والخليج، ما يجيوش وما يولدوش هذوك بعد. دونك من أفريق دي نور، فوالا. دونك واش معناتها؟ كي سيفونيو لنا لي كادر ولي تكنيسيان والناس اللي لاباس بهم واللي عندهم لا كاباسيتي دو ترافاي، واش يخليو لنا في البلاد؟ الشيوخ مساكن والعجايز و وأنا يسموني بو علام يا أخو. الستايلية. صحاب الشراء والاخر شاي خليلك واش واصل شليات. فوالا كافكيت، كافكيت مدوره حل الموس يقول لك باركينغ. ياس خلي بالهم ترانكيله وهنا. واه هاي اي طوال بارولا بوعلم، ومن بعد ندخل ندخل في سوجي تاع الاوكران ولا روسيا. اخويا راكم بونسوار كل مون، بونسوار احمد، الياس، الياس مالك، vous êtes ensemble ce soir. Ça fait plaisir. C'est vrai, c'est malheureux de voir tous les médecins هذوما اللي رايحين. كما قال الياس في longtemps toute l'Afrique du Nord jusqu'à la bande orientale de l'Égypte on est considéré comme, c'est vrai, la rive sud de l'Europe. Et en même temps on est aussi considéré la zone tampon de l'Europe. Donc, Ardoua, la preuve, elle est là. Quand on voit l'opération Barkhane, quand on voit ce qui se passe, et ben, c'est ce que disait le CRS, disait l'IS, c'est-à-dire sur les frontières libyennes, c'était avoir une zone tampon de sécurité, d'avancer à 180-200 km sur le territoire libyen pour se protéger. Au moins, c'est ce qu'ils ont fait. Donc, nous, nous sommes mis en tampon, considérés comme la côte sud de l'Europe. Et ils vont encore siphonner, les médecins. C'est ceux qui ont les informaticiens, les ingénieurs, les adhérents qui parlent français, quelque chose. Tous ceux qui maîtrisent la langue française, ils vont les accueillir à bras ouverts. Déjà, 1500 médecins ou l'HRPBR. Déjà, on a une pénurie de médecins. On n'a pas de système hospitalier. On n'a pas d'hôpitaux. On n'a rien. Le peu de santé lesquels c'était les médecins les, qui soignent avec les moyens du bord. Puis dans cette rhume de Washington, c'est de moratoire ici. Voilà. C'est vrai, monsieur Boualem. بصح جاتني اون كيستيون والله انا حبيت اني نفوزها للشعب. قال لي واش رايك بين احتلال فرنسي واحتلال التبوني؟ والله يا اخي العزيز الاحتلال الفرنسي خير من الاحتلال التبوني. هذا واش نقدر نقول لك؟
نقدر نقول لك المجاهدين نتاع الصح ماتوا في الغبينة في الجزائر، نساهم ماتوا في الغبينة، أولادهم ماتوا في الغبينة. الحركة اللي جاوا مع فرنسا تمرمدوا شوية ومن بعد عاشوا لاباس، أولادهم عاشوا لاباس. وضعية الجزائر تاع تبون الكلب وتغيضوا. أنا تقول لي احتلال فرنسي والله أمريكي والله نتاع لي مارسيان، وتكون العدالة والشعب يدي حقه اكسترا، بيان سور خير من واحد كيما تبون، نقدروا نعتبروه الماكسيموم تاع النيفو تاعو تاع شاف دايره اسكرو، حاكم بلاد يأتي فيها فسادا، وانت راك تحت الاستعمار. صافي دير جاك الاستعمار المتخبي، كون يتفضح راح يقوم بمسؤولياته. اي جي ريبوندي اونيتمون، يعني درك يقول لي واحد واش رايك كون الجزائر ما زالت فرنسيه والله كيما راهي درك، لا لا نقول له فرنسيه خير، واللي يقول عكس هذا يقول على روحه، واللي يقول الرحمن يحرك يقول على روحه. بصح الوضع اللي راها فيه الجزائر درك هو وضع ابسط ولايه من ولايات فرنسا، سامحني ما كانش مقارنه، كانش مقارنه. فوالا واللي يقول لي اه وحنا والاستقلال ومستقلين خير اكسترا، نقولوا داكور، وكون يعطيوك فيزا تجي هنا، واللي هنا هذاك وهنا هو اه واش الهضره هذه والجزائر والاستقلال وجابوه الشهداء، ما استقليناش، الشهداء كاينين بصح الاستقلال ما كانش، مازلنا في الاستعمار. تواطني ما لا روح، واش قاعد تدير في الدوله الاستعماريه اللي هي فرنسا؟ حاربها باباك وجدك، واش دير فيها هنايا؟ الزباقاش كروح عيش في الدوله المستقله التبونيه سيتو. بون اون باس اوف دي سوجي. دونك اليوم شابو با، اونيتمون شابو با ايمانويل ماكرون. ايفيكتيفمون لا ريونيون تاعو مع بوتين البارح الي تي امبورطونت. دونك bien sûr, attention, il était aussi, c'est le président de l'Europe actuellement, mais il a réussi à arracher des trucs très importants, la Russie. D'abord, il a réussi à lui arracher l'acceptation des accords de Minsk, signés en 2014, je crois. Et il a accepté d'arracher ça à Zelensky, kif kif, de revenir aux accords de Minsk. Et pour preuve, Lyon, donc de l'ouverture de la Russie à la négociation et à la résolution du problème de manière pacifique, l'Itbat Ntaha nous a annoncé officiellement, les arts de défaite de l'Etihad Russia, que les pouvoirs Ntaha qui sont en Biélorussie vont sortir de la Biélorussie après avoir terminé l'exercice qu'il y a fait, le monawara.